ئێرە قەزای زاخۆیە. ئێرە لە سەرەتای هێرش و دەستدرێژیەکانی داعش و ئاگری شەڕ و جەنگ بۆ سەر کوردستان و ناوچەکە، هاوڵاتیانی سڤیل کەوتە بەر لێشاوی ئاوارە و پەنابەران، ئەم لێشاویە پانتایەکی بەرفراوانی لە ناوچەکە گرت. سەربازی ون لە ماوەی 7 ساڵ خزمەتی تیمێکی خۆبەخش و گیانفیدای یەکێک لەو کەمپانە نیشان دەدات. سەربازی ون چیرۆکی ئەو ستافە تەندروستیە لە کەمپی بەرسیڤێ دوو لە شاری زاخۆ دەگێڕێتەوە. ئەوان لە سەرەتای هاتنی و ئاوارانە 24 کاتژمێر بۆ ماوەی 6 مانگ لە ئەرک بوون. سەرەتاش سەربازی ون بە چیرۆکی چەند خۆبەخش و کارمەندێکی تەندروستی ئاوارەی شنگال لەم خێوەتگە و کەمپە دەست پێ دەکات. بەشێک لەو کچە خۆبەخشانەش کە بڕیاریان داوە خزمەت بکەن ڕزگاربووی دەستی داعشن. ئەف کەمپە ژ دەستپێکردنا ئەف کەمپە هاتە دروستکردن ژ دوماهیکا 2014 دا ئەف مەرکەز سحی هاتە دروستکردن و خزمەتا خەلکێ ڤێرێ دەیە و هەمی ستاف ئژبەری دەوامەوان 24 ساعتی بێ. هەموو ستاف وەکی دکتۆر و وەکی ستافی سەیدەلیە، ستافی مختبەری، ستافی تەمرید و لقاحی هەمی دەوامەوان دەست پێ دکە ساعت 8 سبێ حتا ساعت 2. پشتی ساعت 2 ما هەی خەفارە یەکش کادر تەمرید و سایق ئیسعاف الڤێرینە بۆ حالاتی طارئ هەکە چیان علاجێ بکەن چیان هەکە نەچن ئیسعافە مەوجودە دیوان ئیحالەکە طارئ چێ بکەن. ژبلی ڤان نەساغە مە هەی هندەک نەساغ محتاجت بن چنە سەردانە نەخۆشخانێت زاخۆ. احتمال خۆ نیشان دکتۆرێکی ئەخسایی بدەن، احتمال ئەویدی بۆوان ببێت فەحسەک ڤێرێ نەبێ وەکی ئەشعە. ما ئەوەژ هەی سێ ڕۆژانە مە سەیارەکی خاص هەیە بۆ وان نەساغە ئەم وان فرێت کەنە وان خەس وان خەستا و دینە جارەکادی زڤرینا کەمپی. وەکو تیمی لقاح ما دوو ستاف هەنە هەمی ڕۆژاش ڕۆژە شەنبێ هەتا پێنجشەنبێ ڤێرێ دەوام دکەن ساعت دوو هەتا ساعت هەشتی سەحاری هەتا ساعت دوو. لقاح هەم متوفر نەبوو چنە ساغی محتاج بۆ بچیکە بۆ وەکی لقاحە گوزاز بۆ حوامل لقاحە ئینفلۆنزای هەیە بۆ چنە ساغی پێویست بکە. هەر دوو یان سێ هەیڤە ئەم وەکی کەمپین وەکی حملەت حملەی لقاحات داخلی کەمپینە چێتگەن ئەوژ تەنسیق گەل ئەویدی مەرکەزی ما. ئەز حەلا سەفیلم خەلکێ شنگالێ مە ئێخسیرەکە بەش دەستی داعش هاتیمە سێ ساڵات دەستی داعش دەبووم و پشتیس هاتیمژ یەعنی من داک و باب نینە بێ فەرمانە شنگالێ دەچۆن. و پشتیس هاتیم ئەس هاتم مستوصف نهاز المستوصف شغلم مركز صحي كمبا بيرسفيا ددوا ئەم تحاولين انه بقدر امكانية مكاربن تشتكيش خلقي خورة بكن ومش خورة شي بكن بنفس الوقت. هەشکەم هاتنە خواستن فەدرا کۆرۆنادا ئەم بتر تەرکیزێ داڤژنە سەر بتر تەرکیزێ داڤژن سەر وەکات تەندیفاتێک سەرێ يعني كملتزمن بكماماتها بلبانكا همية من الملتزمنة ومتحاولين انه منتشر نبي ام ديم كيم بكن. لەم قەزایە شەش کەمپ تەرخان کراوە بۆ ئاوارەکان، زیاتر لە 118 هەزار ئاوارە تیایدا دەژین. دوای دروستکردنی ئەم کەمپانە ئاوارەکان ڕوویان کردە ئەم خێوەتگانە و تا ئێستا ژیان تیایدا بەردەوامە. بنکا ساڵەمە بێرسڤێ دوو مە تقریبا 2035 نەساخەنە بۆ ئەمراض مزمن ئیشوان هەبێت. چ ڕۆژا بێنەڤێرێ ئەم بۆوان فەحسا چێتکان علاج تقریبا هەمی تقریبا هەمیت متوفرن. بۆ ئەو نەساغت نەچن بێنەڤێرێ ما تیم هەیە چن سەردانەوان کەن مالا بۆوان مەثلەن دەقتێوان گرن فەحسا شەکری خوینی لە دێگرن چ فەحس بۆوان بێت چ خزمەتی بچن یعنی ئەم دێ بۆوان کەن هەکە علاج محتاج بن ئەم چن دێ وەرەقەکی بۆوان حاضر کەن دەختۆ دێ علاجوان نویسێ و ئەم متابعەوان بکەن. بەڵام ئەوەی جێگای سەرنجە، بەڕێوەبەرایەتی تەندروستی زاخۆ لەژێر فشارێکی بەهێز و زۆری ئەم ڕێژە زۆرەیە لە جێگیربوونی ئاوارەکان. ئەم فشارە زۆرەی پەنابەران لە بارودۆخێکی ناهەمواری وەک بوونی قەیرانی دارای و شەڕی دژ بە داعش و پەتای ڤایرۆسی کۆرۆنا چەندین گرفتی تر ئەرکی حکومەتی زەحمەت کردووە. بەڵام ئەو هەموو قەیرانە نەبووە هۆی وەستانی خزمەتگوزاری. ڕۆژانە وەکی من گۆتی سەعات دوو هەتا سەعات هەشتی سەحاری هەتا سەعات دوو مە دەختۆریت هەین ستافێ سەیدەری مە مختبەریت هەین خەزماتێ ددانی مە هەین تقریبا ڕۆژان نزیک سەد نەساغی ئەمت بهێنن و چ خزمەتی بۆیان بکەن طبعا ئەوژی بێ بەرامبەرە طبعا وەختێ کۆرۆنا وەختێ حالەتت کۆرۆنای بژن سرعە عمر کوردستانی و زاخۆی منشە بووین ئەو بچێکی زەحمەتی بۆ بۆ کادری چونکە هەندە کادری ماش خارجی کەمپێ بوون سەیتەرە مەسن بچێکی بوەکی مەنع تەجەول و تەقید حەرەکە چێ بووی هەر بەردەوام بوون بۆ خزمەتە خەڵکێ ڤێرێ هاتنە ڤێرێ و مە گەلەک حالەتی کۆرۆنا ڤێرێ مە ئەوێدی تەشخیص کردن مە فرێکردنا زاخۆ بۆ مختبەری و نفسی وەقت کارمەندێت مەژی هەندێک ژێ تۆشی کۆرۆنای بوون ئەو وەختێت معالجە نەساغت ڤێرێت کردن. نەساغێ مایە چی گاڤاکە ئەم محتاجی مستەوسف بوون هاریکاریا مە دکن علاجا هەیب ئدنا مە پاکن نەبێ نینە ئا ضغطێ وی تێنت گرن سکری بێ ئا دهنیە تەرسێ جی هەچە هەبێ دنا مە پاکان نەبێ نینە مساعدە مە دکن براستی گەن هۆن نەش وەڕە بیژم خوارت بیژم چی گاڤا چوم دی مساعدە مە دکن علاجێ دنا مە جەلتە باڵا ئەو نکارێ بێ ئەز دیل ڤەچم هەر مە هەچم سەرێ مە ئێ هەیڤێ علاجاویت گرم ئا دونیات و هەر دو نوعێت سکری کلۆکۆفی چ قوبرسی. طبعا گەلەکش ئەم کادر دەوام کرد یانی دەست پێکردنە وەکی خۆبەخش بێ بەرامبەر حتا ئەوێدی باش دروستکردن ئەف مەرکەزە هەندێک جی هەین پێنج شەش ساڵ نە شوولە خول ڤێرت کەن ڕۆژانە شوولت کەن یانی نەبێت نەبێت چار پێنج ڕۆژە لە هەفتەی دە شوولت کەن بۆ خەڵکی ڤێرێ و حتا وەختی کۆرۆنای دەست پێکردی و مەنع تەجاول ئەو گەلەک مە دەختۆر هەبین مە کادر هەبێش دهۆکت هاتە ڤێرێ بۆ خزمەتا خەلکێ ڤێرێ. ئیدی لێرە ڕۆڵی کەسانی خۆبەخش و دڵسۆز دەست پێ دەکات بۆ کەمکردنەوەی ئەم ئەرکە و هاوکاریکردنی ئاوارەکان بۆ چاودێری و دابینکردنی پێداویستی تەندروستی. ئەو پێداویستییانەش لە ڕێگەی حکومەتی هەرێمی کوردستان و دەزگای خێرخوازییەکان بە تایبەت دەزگای خێرخوازیی بارزانی دابین دەکرێت. کەمپا بێرسڤێ دوو خزمەتە خەڵکی کەمپێت کە عەدەدێ ێ خەڵکی لڤێ کەمپێ دە 10090 شەخسە ڕۆژانە تەقریبەن ئەم بێژن نزینکە 100 نەساغی مە هەی ئەم خزمەتێ بەوان تەقدیم بکەن ئەو نەساغە یعنی ئش هەمی عمرانە بژن مێر ژن مەزن پچیک هەمی دێن ئەو ئیشێت مشە ئەو فەرقە تەبعەن وەختێ بژن زستان بێت نەساغی زستان وەکی فلۆ و تشی وسا گەلەک مشەنە دەست پێکردنا هاوینێ ئەوێدی دەست پێ دکەن هەندێک نەساغی جلدی ئیشی جلدی دەست پێ دکەن پچێکی حالەتێت بژن ئسهالێ دەف پچیکە هەندێک جارە ئەوێدی دێت مشەت بن و دختۆر لڤێرە معالەجان دکەن متابعەوان دکەن. ئیدارە مستەشفا ما گەلەکێ ژ مە را قەنجە و بەربارێ مە را دبێ بەس وەکە گۆتنا کەم گۆتیە تا. Ka em pîdvî sonarekî ne ka berê hebû bes niha nîne haliyen. Ka sonarek heba alema belengaza feqîra belkî misada wan bibûa. Wele şuxlê meselê textûrê di me î baş e. Şuxlê îdara misteşfa me gelek ye baş e. Şuxlê ke bi wan biqediyê gelek diqencin û misada me dikin û li ber barê me radibin û em memnûnê di we û wan her do bûye. لێرە چارەسەری هەموو ئەو دەردانە دەکرێت کە بەرۆکی ئاوارەکانی گرتووە، بۆتە برینێکی سەخت. بەڵام ئەم برینە لەلایەن ئەوم گەنجە کوڕ و کچانە ساڕێژ دەکرێت کە بەشێکی زۆریان ئاوارەن و خۆبەخشانە ئەو کارە دەکەن. تو زانی ئەف خەلکی کەمپە و وەکی هند گەلەک جارە حالەتێت کۆنتاک چێت بێن و سۆتن لە خەیبادە بێ ئەم گەلەک خاسەن وەختی زڤستانێ دە گەلەک حالی سۆتنێ تێنە ڤێرێ کادرێ مە بڕاستی کادرێ تەمریز دەختۆر هەمید مدەرەبن چاوە ئستیقبالە حالەتێ سۆتنێ بکەن و چاوە معالەجاوی بکەن و متابعەی بکەن نوکە مە هەین کەمپێدە نوکە مە هەر کەمپێدە یعنی ئەم بێژن چار پێنج حالەتی سۆتاندنێ هەنە هەندێک هەر دو سێ ڕۆژە دێینە ڤێرێ چونکو جا دەختۆر سەحکەتێ ڕۆژە دی ئەم کادرێ خۆی تەمریدێ فرێت کەنە ماڵێت وان وان معالەجت کەن. ئەو پزیشک و کارمەندە دڵسۆزانە لە خەمی مەینەتی و ئێش و ئازاری ئەو ئاوارانە بوون، بۆیە بڕیاریان دا خۆیان تەرخان بکەن بۆ کارێکی گەورەی مرۆڤدۆستی و مرۆڤایەتی، ئەویش خزمەتکردنی لایەنی تەندروستی ئاوارەکانە، ئەو تیمانە لە ناو سەنتەر و نەخۆشخانە و لە دەرەوەش ئەرک دەبینن. یەکێک لە کارەکان بە تایبەت لە سەرەتای دروستبوونی ئەو کەمپە بە ئەمبوڵانس و بە پێ مەیدانی بە هانای نەخۆشان دەچوون. وەختێ مە معالەجە نەساغات کرد ڤێرێ ژی مە نەفسی وەقت تیمەکی تەوعیە ژی دهەبێت هەبوت. بۆ خەلکێ تەوعیە سەر کۆرۆنا چێتکردن چا خوجێت پارێزن ئەو تەوعیە لێرە داخلی مەرکەز سحی دەچێت کردن و ناو ماڵاش دەچێت کردن بەس وەختێ ناو ماڵا دەچێت کردن خۆ بژن دووری خەڵکێت کردن و هەمی بژن کەمامە و تشتەوە استعمال کردن. لەو ماوەیەدا و لەو کەمپەدا سەدان کەس نەخۆشی درێژخایەنیان هەبوو. ئەو نەخۆشانە بەردەوام لە ماوەی حەوت ساڵ تا ئێستا چاودێری دەکرێن و چارەسەر وەردەگرن بێ بەرامبەر. ئەو ستافانە ماڵ بە ماڵ و خێوەت بە خێوەت دەچن و سەردانیان دەکەن و چاودێریان دەکەن. هەموو خزمەتگوزارییەک دابین کرا. لە زاخۆ شەش کەمپ بە سەرجەم خزمەتگوزارییەکان دروست کرا و دابین کرا. دەیان هەزار خێزان تیایدا ئارامیان گرت و ژیانیان بەردەوامی پێدا. ئاوارەی کەمپا بێرسڤێ بووم زاخۆ خەریجە ئەعدادیە تەمریدم 2019 خەلاس کریا. ئەز نها لە کەمپا بێرسڤێ فەریقێ تەوعیە شغلم منەدمە PUI یا فەرەنسیە شغلێ مە لڤێ دەرێت فەریقێ تەوعیە ئەز و هەڤالت خوە لە نێڤ کەمپێ دگەرن نەسایحا بدنە خەلکێ خسوسەن ڤێ فەترێ ژبەر کۆرۆنا بێژنە خەلکێ چاوە ویقایا خوە بکەین و تەقریبا د سالە سال و نیڤەکێ ئەز لڤێ دەرێمە. الیاسم فەریقی تەوعیە سحیە کەمپا بێرسڤێ دوو فەریقی تەوعیە سحیە ئەز شغلم شغلی ما ئەوە ئەمن لێ مالات گەرین تەوعیە دنێتێ سەر ئیشارە وەک سەر کۆرۆنا ڕە سەر ئەمرادێ چوتویە ڕە سەر لقاحاتا ڕە ئەم گەرین زیارەت مەنزلیە وەم وان تەوعیە دنەوەی خەلکی و زارۆت خۆ بینین بلقحینین مستەوسف و و تەوعیە مێ دنێتێ سەر فان نەساغێت ئەمرادێت چتوێ م بیژنێتێ سەر پێڕ جەمەدێ. ناڤێ من ئەیمەن محەمەدە ئەز خەلکێ شنگالێ مە لڤێرێ کا فەریقێ CHW تەوعیە سەحیە کومێنیتی هێلث. Worker e. Em nika şûlitkîn li xestê li navbera kem xesta Bêrsivê du li kempa Bêrsivê du ser tewîya sihî heger min got. Ev ji 2015 de ez vî karê xwebexş li gel munezemata şûlê dikem çi li kempê bê çi li devera derkarê wan bê tê li van minteqan. منداڵە بێناز و خێر لە خۆ نەدیوەکان لەو کەمپانە زیاتر پێویستیان بە خزمەتگوزاری تەندروستیە. لێرە بەپێی وەرزەکان و ساڵانە چەندین هەڵمەتی کوتان دەکرێت. ئەو تیمانە ماڵ بە ماڵ هەموو ئەو زارۆکانە دەکوتن تا پارێزراو بن. ئەز ممرض جامعی نواب گر قاسمم کەمپا پێرسڤێ دوێ شوغل دکم ئەڤە ژ بیدایە فەرمانێ و هەتا نۆکە خزمەتا ئا خەلکێ کەمپێ و هاریکاریا وان ئەم دکن لڤی مەرکەزی ئەوە ژ 2014 هەتا نۆکە 2021 یە ئەم لڤێ دەرێ کار دکن بۆ خزمەتێ بۆ هاریکاریا خەلکە ئاوارەی کەمپێ. تەبعەن با زەحمەتێ هەی و خوەشی ژی هەی و یانی ئەم کە حالەتەت ئینسانیە ئەم برێڤەت بن و یێت هەین یانی حالاتێت تەنگاڤێت هەین حالە بگەن و حالاتێت یانی وەسەتێت هەین و ڤی وەضعی نهۆ خاسەتەن یێ کۆرۆنا ئەمت بەردەوانم بەردەوامن خەفارەتە و 24 ساعەتە ئەم شغلت کن و کارت کن کەمپێ دە. Em destxweşiyê li bingehê saxlemiyê kempa xwe dikin ku bo harîkariya wan, xizmeta wan ya xwebexşî ya mirovatî di nava kempê de ev em wayê çend salan e xizmetê dikin. Êk êkê em destxweşiyê lê dikin bo binferheriya wan a, bo teamila wan a, bo ew xizmetê di mirovatî di nava kempê dikin. Em wekû Dezgehê Xêrxwaziyê Barzanî bi şiyanê wan a, karê wan a razî ne ku berdewam vî pêdawîstiyê wan ê saxlemiyê bo xelkê me dabîn dikin û gelek bênfer hene û heta nûke jî çi arîşê wisa di nava kempa me de nînin. Em destxweşiyê lê dikin û sopasiya hemî stafê xwe dikin êk êke bo bênferhayî û şolê wan di nava kempa de. Dezgehê Xêrxwazî Barzanî ez bêjim ew de'mê îdara kempê dikin. Û em wekî Merkez Sihî Bêrsivê me tensîqa me li gel îdara kempê hene Seydayê Mahir li gel Rêveberiya Saxlemiya Zaxo bi rastî em gelek spasiya wan dikin bo harîkariyê wan. Û spasiya rêkxirawa PUAya Ferensî jî dikin çimku ew de'ma vê rê dike û hemî xizmeta bo nesaxa bê beramber tewfîr dike. Hemû kadrî kempê, hemû kadrî bingehî tenduristî zehmeteka zor dîtî, xaseten bîdayetê ku hemûan hindek wan hebûn 24 saetî îş dikir bo xizmetî awarekanî kempê. Çunku hemûan li haletî nefsî zor bûn, hemûan li muayenatî bûn, hemûan wekî xwebexşane hemûan şûl kir. Ke bîdayetê çar heyvêt ewilî teqrîben 24 saetî hindek kadir me hebûn şûl kin, xizmeteka mezin dît. Piştî hingê piştî damezrandina bingehê tenduristî şîfta dest pê kir. Şîftê beyanî ku beyanî saet heşt heta saet du dest pê dikir ku her kempek pitir ji 200 heta 300 kesa dibînin. Ew jî zehmetiyeka mezin e bo ew diyê û destê wan xweş ku zehmeteka mezin bi awara vebîne. Ekîd piştî qeyrana koronayê carek dî dest pê kir ku şûlê wan zêdetir bit, lodeka mezin ser bit. Ev jî welê kirin ku hindek ji wan xwebexşane 24 saetî ku bin xefer bo xizmeta xelkê kempê. Em destxweşiyê li Qenatê Kurdistan 24 dikin ku ev roj hatî şixulê me diyar kirî û em xizmeta vî xelkê xwe dikin ê penaber gelek rastî ew jî halekî nexweş de ne û em jî weka stafê sihê em xizmeta wan dikin. Divê em ji bîra nekin em destxweşiyê li rêxerawa PUI kin ku ew jî harîkarîka gelek berfireh ji me re dike û ilaca tewfîrê dike. Em dene vê xelkî bê beramber û em destxweşiyê li. Sehê Zaxo jî dikin ku ew jî dermana ji me re tewfîr dike. Em bê beramber li dene xelkê xwe. Ev sê sal e ez li vî bengehî ez şor dikim. Em xizmeta xelkê xwe dikin. Rast e em pîve mandî bûn, bes ev wek gotî erkeka li ser milê me, em xizmeta vî xelkî bikin, van awara bikin, heke halê wan jî î perîşan e el van kampa de û çi tiştê ji me bê îşellah em ê ji xelkê xwe re kin. Ev şêv bi roj her 24 saeta yanî dewam em mustemir e sê şefta bengehê me yê tenduristiyê dîmî vekiriye li xizmeta xelkê me de. چەند تیمێکن بەپێی پسپۆری و شارەزاییان لە ناو هەزاران خێزاندا بەش دەبن و چاودێری دۆخی تەندروستیان دەکەن. Ez Xelîl im, xelkê Şingalê me hîşka nazih çêbûye, aware çêbûyîne em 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 hatîne û em xizmeta xelkê xwe dikin û em mistewsifê kampa Bêrsivê di do şol dikin. Û em berdewam in her dîm û ka ka nêv kampê bê û ka li mistewsif bê em dîm em Ser karê xwe ne em xizmeta wan dikin. Tişteke ji me bê em texsîr nakin. ئەو کوڕ و گەنجانە خۆبەخشانە کە خۆشیان ئاوارەن و دانیشتووی ئەو کەمپەن بڕیار دەدەن خزمەت بکەن و ڕێنمایی تەندروستی و هۆشیاری بڵاو بکەنەوە بە تایبەت لە سەردەمی هاتنی کۆرۆنا ڤایرۆس بۆ خۆپارێزی. ئەو تیمانە ئەرکیان قورس و زەحمەت بوو. بدايتي قالت كيف زحمة بو بۆ me یەعنی خێمە تا بوو و حالێ چادرە گەلەک نەخوەش بوو و ئەم خێمەکێ دە یەعنی me me شغلێ خۆ ڕێڤە بر گەلەکێ نەخوەش بوو یەعنی پشتی هنگێ نوو یەعنی مەرکەز سەحی چێکرن ئەم حەولینێ تێ ئش بیدایەی دە یەعنی ئەم دەوامی کردی ڕە. ئەم کارەش ماندوێتی زۆری دەوێت بۆ دابینکردنی وەک گرنگترین خزمەتگوزاری. بەم کارەش توانیان سەرکەوتوو بن لە ڕێگەگرتن لە بڵاوبوونەوەی نەخۆشیی گوازراوە و ڤایرۆس و پەتای مەترسیدار. من قەرراند ئەز بێمە مستەوسفێ کەمپێ مەرکەز سەحی داس کاربم خزمەتا خەلکێ خۆ بکم فەریقا حالیەن شغلێ مێ فەریقێ تەوعیە ئەم نێف مالات گەڕن گازنێت خەلکێ تەلەبەکاوان ئەم کاربن یانی نەسایحە بدنەوان نەسایحێ سەحی سەر گەلەک مەودوعارە. وەکو دەزگای خێرخوازی بارزانی کارگیرییا کەمپا بێرسڤێ دوو هەر دەستپێک کو ئەو کەرتێ ساخلەمیە ناڤا کەمپا دا تێ هاریکار بینە و هەماهەنگی لگەل وان هەبیە کو بۆ دابینکردنا ئاسانکردنا ڕێکێ و هەر وسا پێداویستیەت ساخلەمیەت ناڤا کەمپێ دا بتایبەتی ڤێ دومایکێ پەیدابینا بەلابوونا نەخۆشییا کۆرۆنای ناڤا کەمپا دا دەزگای خێرخوازی بارزانی li ser xet bî bo her pêdawîstiyeka heba li gel bingehê saxlemiyê di nava kempê de bo dabînkirina kemama û îlacî û her wisa dîvçûna wan keysê evê ku nava kempê de evê ku tûşî nexweşiyê koronayê bî her wisa bo arîşê dîtirê dîtirê evê ku wek nexweşiyê dom dirêj û an bo. بۆ نسبەتی کەمپا ئێمە هەمی وان پشتەوانین بۆ وان دابینکردنا ئیسعافی 24 ساعەتا دابینکردنا لقاحاتا دابینکردنا دەرمانا دابینکردنا تاقیگەهێ و هەروەسا هاریکاریە هاریکاریە چەند منەزەماتت خێرخوازی بۆ دابینکردنا هەندێک پارە بۆ کارمەندێن تەندروستی. دیاری بەرنامی سەربازی وان لە کەناڵی کوردستان 24. بۆ تەواوی کادر و ستافی بنگەی تەندروستی بێرسڤێ تو لەبەر ماندیبوون و خزمەتی وان بۆ ئاوارەکان پیرۆزە.